احتجاج ڪري ڪنهن کان گهرندا آهيون؟ حڪومت کان، وقت حڪومت کان گهرندا آهيون. اسان ساراهيون ٿا وڪيلن انيشيٽو ورتو آ، هنن اسان کي سپورٽ لا چيو، سنڌو درياء بچايو ڪميٽي انهن جي سپورٽ ۾ آ، پر ڊسيشن ميڪنگ هنن جي هٿ مان. هو جيتري به جرئت ڪئي اٿن ان جي سلام، اڳتي فيصلو ڪهڙو ٿا ڪن اسان هنن پر انهن جي جدوجهد کي سلام آ ۽ اسين انهن جا ٻانهن ٻيلي آهيون. اڄ به اسين چار هتي ويٺا آهيون ته چار اسان جا اتي ويٺا آهن مرڪزي اڳواڻ ۽ اسان جي لائرز فرنٽ سڄو ان ۾ آهي. اسان جو ڪم آهي احتجاج ڪرڻ ۽ هڪڙا ڪم فيڊرل گورنمينٽ کي ڪرڻا آهن، پريزيڊنٽ آف پاڪستان ۽ پرائم منسٽر کي ڪرڻا آهن، اها ڪئنالز متعلق. ٻيو فيصلو ڪرڻو آهي سنڌ گورنمينٽ کي، اها زمينن جي باري ۾، ان جو فيڊرل گورنمينٽ سان ڪو واسطو ڪونهي، اها هتي ختم ڪري. منهنجي خيال ۾ ٻئي گورنمينٽس ئي ختم ڪنديون. اسان جو ڪم آهي مطالبا، مظاهرا، پرامن سياسي جدوجهد جو ڪرڻ ۽ توهان ڏٺو آهي اسان شروع کان وٺي سنڌو درياء بچايو تحريڪ چيو ته پرامن سياسي جدوجهد قانون جي اندر ڪنداسون. پوء جڏهن 6 مهينا اسان جي نه ٻڌي اسان چيو ته پرامن سياسي جدوجهد قانون ٽوڙي ڪنداسون. هاڻي قانون ٽوڙ کان پوء آواز ڪجهه مڙئي ٻڌجي پيو پر اسان پنهنجي جدوجهد آ جيڪا پنهنجي زمينون پنهنجون معدني وسيلا ساحل وسائل اسان جا معنيٰ چار نقطا جيڪڏهن سمجهو جيڪڏهن اسان جا ڏسندؤ ته اسان جو چار نقطا دريا ساحل وسائل ۽ زمين. اهي آهن مختصر طور تي جيڪڏهن اسان جي ايجنڊا تي جن تي اسين جدوجهد ڪريون ٿا. جيڪڏهن درياء تي پاڻي جا معاملا اڄ بيڪ آئوٽ ڪري ۽ واپس ٿا وٺن ساراهينداسون پر جي ان ۾ به ڪو ڪنٽينٽ ڏسون جي ڪنٽينٽ بهتر آ جيڪو سڌو ان ۾ افس اينڊ بٽس ڪونهي ته اسان ان هڪڙي مسئلي کي سمجهنداسون ته حل ٿيو. جيڪڏهن زمينون گرين پاڪستان انيشيٽو جون واپس وٺڻ جي يقين مطلب اتي ته ڪمٽمينٽ ٿيندي پوء ته وري ان جي ڪاغذي ڪارروائي ٿيندي جي اها به ٿا ڏيارين ته اسين سمجهون پيا ته ٻيو اهو نقطو به ٿي سگهي ٿو پر هي اسان جي جدوجهد مون توهان کي چار نقطا ٻڌايا درياء، ساحل، وسائل، زمين اهو اسان جو رهندي. ۽ پرامن رهندي پنهنجي رياست کان گهر ڪنداسون ۽ چونداسون ته سنڌ پاڪستان جي فيڊريٽنگ يونٽ جو حصو آ ان جي آٽونامي يا ان کي جيڪو کي لتاڙي ۽ پنهنجا ڪرپٽ پاليٽيشن پسنديده ويهاري ۽ جيڪو توهان فيصلا ٿا وٺو ان کي سنڌ جي اجتماعي شعور، اجتماعي لکين ڪروڙين ماڻهن رد ڪري ڇڏيو آ، هاڻي توهان مهرباني ڪري سي سي آء يا پارليامينٽ يا هي ڪينگرو ڪورٽس ان جي خلاف فيصلا ڪنداسون اسين نه مڃينداسون. عدم تشدد جي بنياد تي تحريڪ هلائينداسون. هنن سمجهيو ته اسين ٿڪجي پونداسون. اٺن مهينن ۾ اسين ٿڪا ڪونه آهيون، اسان ۾ طاقت وڌي آهي. سنڌ جي ماڻهن ۾ طاقت وڌي آهي. ان ڪري اسين ان کي مسلسل هلائينداسون ۽ پنهنجي جدوجهد جي حاصلات لاء. ان ڪري اسان وٽ اهو ئي طريقو آهي، تشدد کي اسين ڊسڪريج ڪنداسون. کيونڪه انهون ني سودا ڪيا ٿا اليڪشنز ۾ حڪومت ڪي عوض ڪي بلوچستان اور سنڌ ڪي ساحل وسائل آپ کو دين گي بلوچستان ڪي تو جھگڙا اتنا ھو گيا ھي ڪي وو ڊليور نھين ڪر سڪتي سنڌ مان ڪھا ڪي وو تو ھماري جيب مين ھي ڪيونڪه يي اليڪٽيبلس ان ڪي جيب مين ھي جو ان ڪي ڪوئي سوالات نھين ڪرتي تو يي جب ان ڪا پبلڪ ني فيل ڪيا تو جن سي ايگريمينٽس ڪيي ٿي ڪمپنيون سي تو وو ڪھتي ھي ڪي تم ڪر ڪي دو تو يي سنڌ ڪي ٽيمپريچر ڪو ٺنڊا ڪرني ڪي ليي منافقانه مارچ ٿي منافقانه جلسي ٿي اور دھوکا دھي ڪي ٿي اگر وو فيئر ھوتي تو ميرا خيال ھي ڪي سپٽمبر مين جب اخبار مين آيا ٿا ھم ني ڊان مين پڙھا ٿا تو اس وقت ھي ھم ني نوٽس ليا ٿا تو اسي وقت ھي ڪر ديتي اگر ان ڪو معلوم ٿا تو پھلي تو چيئرمين ني جھوٽ بولا ڪي مين 26 آئيني ترميم مين گم ٿا تو ابو ني سگنيچر ڪر ديي تو 26 آئيني ترميم ڪون سي فخريه پيشڪش ھي وو تو ڪورٽ ڪو تو انهون ني پاني ڪا ڪباڙا ڪيا اور بيٽي ني جو هي آئيني ڪورٽس ڪي تباهي ڪي تو يي هم ني اس ڪو ايڪسپوز ڪيا هي. तो ये अपनी फेस सेविंग के लिए कर रहे हैं, भले करते रहे जलसे। अभी इतने किए हैं 2 महीने में, क्या हुआ है? लोगों ने सारे, मैं ये फिर बताता हूं आपसे, आता हूं, हुकूमत सिंध का वर्जन, प्रेसिडेंट का वर्जन, सिंध असेंबली का रेजोल्यूशन, उनके वकील की तिगड़मबाजी, जो उसके सेनेटर भी हैं, उन्होंने जालसाजी करके उसको रोकने की कोशिश की। नेशनल प्रोविंशियल असेंबली में जब रेजोल्यूशन आई तो नून और पीपी ने किस तरह उनको किया। सेनेट में क्या हुआ, जब पेश की जमा की हुई थी शिबली की, तो उसकी पहले पीपल्स पार्टी निकल गई वॉकआउट करके, फिर पीएमएलएन के आधे लोग निकल गए, फिर कहा कि कोरम नहीं है। तो ये तो एक्सपोज हो चुके हैं। अब ये जलसे भले करें, लेकिन आप इनको थोड़ा साफ ही हैं, देखते रहें कि जलसों में क्या है। सखर के जलसों में आधे से ज़्यादा गवर्नमेंट एम्प्लॉइज़ को लेकर, उस्तादों को पाबंद करके किया और ये इस तरह करें तो गलत काम के लिए लोग इनको चाहते थे, अब नफरत करते हैं। क्या कहें अब? ये फैसला बबरलो छः सात धरने हैं। मैं पाँच से तो मैं भी होके आया हूँ 2 दिन में, सिर्फ कराची वाले भी नहीं गया हूँ। तो इनका फैसला वो all Sindh lawyers action committee के पास है। They have to decide कि धरना ख़त्म करना है, नहीं करना। मैंने आपको बता दिया, सिंधु दरिया बचाओ तहरीक अपने हमने फैसला किया था कि ये हमारे दो इश्यूज़ हैं और इन पे हमारी तहरीक चलती रहेगी। और दूसरा, हमने उसका इजलास कल, मैंने सिंध यूनाइटेड पार्टी का इजलास बुलाया है सुबह को जामशोरो में और 30 तारीख को सिंधु दरिया बचाओ तहरीक का इजलास बुलाया है कराची में, वो भी मेरे पास होगा। तो हम जो फैसला आएगा उसको पढ़ने के बाद अपनी राय देंगे।